پیشرفت و ترقیات هر یک جامعه از سطح معرفتناکی اهل آن وابستگی عمیق دارد. ملت تاجیک از قدیم همچون خلق سازنده، تمدن آفر و علم دوست شناخته شده است. این حقیقت را بسیاری از دانشمندان و عالمان جهان اعتراف کردند. شخص با معرفت کسی است که نه تنها علم و دانش بلکه اخلاق و معنویت بلند دارد. در این روند جوانان همچون نیروی اساسی پیشبرنده علم تاجیک نقش مهم می‌بازند. آنها با جهانبینی نو، قابلیت تحلیلی و ذوق ایجادی می توانند علم ملی را به سطح معاصر بردارند. مروارید بایزاده نیز یکی از چنین جوانان است که با فعالیت آموزگاری و علمی خود سهمی نظررس در رشد علم‌های فیلولوژی گذاشته ایستاده است. مروارید بایزاده از زمره جوانان است که انتخاب کسب آموزگاری را نه تصادفی بلکه همچون رسالت زندگی پذیرفته است. برای او آموزگاری تنها پیشه نیست بلکه راه خودشناسی، خودسازی و خدمت به جامعه می باشد. از ایام جوانی محبت به کتاب، سخن و علم او را به این راه راهنمایی کرد. او خوب درک می کرد که رشد جامعه محض از صنفخانه آغاز می گردد و آینده ملت را آموزگاران می سازند. این اندیشه ها مروارید بایزاده را وادار نمودند که راه علم و معارف را پیش گیرد و با اراده قوی در این جاده قدم گذارد. راستی کسب آموزگاری رو برای من مادرم انتخاب کردند، چون که در عائله آموزگار نبودم. اون کس میخواستن من آموزگار شوم. من و پدرم دیگر کسب رو انتخاب کرده بودن. همیشه من سخن پدرم رو گوش میکردم. وقتی که من خواندم دانشگاه ملی رو ختم کردم، اومده در دانشگاه آموزگاری آغاز نمودم. وقتی که اولین مراتبه من به صنفخانه ها وارد می شدم، البته برایم کمتر دشوار بود و آهسته آهسته با مرور زمان به این کسب انتخاب کرده خود عادت نمودم و روز تا روز شوق و مهر و رغبتم نسبت کسبم زیاد گردید و امروز خودم را خیلی خوشبخت حس می کنم که من آموزگار هستم. من امروز از کسب انتخاب کرده خود خیلی راضی هستم، چون که میبینم دانشجویان اینقدر نسبتاً مهر و محبت دارند. گرچنده که سن و سالم به یک جوانم هست، لیکن با آنها کوشش میکنم که معامله خوب کنم، آنها را با زبان فهمو همراهشان صحبت کنم. بایزاده مروارید واقعا یکی از بانوان بسیار فعال دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام استاد عینی می باشد. طول چند ساله که به فعالیت آموزگاری مشغول است، ما بارها مشاهده کرده هستیم، بارها از استعداد و از برتریت و از افضلیت استعداد او در تمام چاره‌بینی‌های دانشگاه و بیرون از دانشگاه به خوبی آگاه گشته هستیم. اگر ما ارزش صفات‌های انسانی او را اگر بررسی کنیم یا اگر درباره صفات‌های ارزش انسانی سخن رانیم، با اطمینان کامل گفته میتوانیم که واقعا او یک بانوی بسیار با اراده قوی، خاکسار، از همه مهم که در عزمش استوار است، دائم در پس جستجو است، به اصطلاح پرکار است و برای تکمیل دانش خودش و تحکیم جهان بینیش دائما کوشش و غیرت میکند و این چنین ذکر کردن به مورد است که همچون یک بانو با صفت‌های با عفت بودن، خوش سلیقه بودن، خوشبین بودن، حتی خوش چهره بودنش از بعضی از بانوان ما تفاوت دارد. با هم صحبت شدن با او ما بسیار لذت‌های معنوی می‌برداریم. صرف نظر از جوان بودنش، البته اندیشه‌رانی‌هاش بسیار منطقاً استوار است و سر هر مسئله که اندیشه می‌راند بسیار با تحمل است، با تأمل است و اندیشه‌هاش را بسیار سفته و موجز و در سطح بسیار علماً اساسناک می‌کند.
ҳукумати ҷумҳурии тоҷикистон бо роҳбарии асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти маҳбуби кишвар муҳтарам Эмомалӣ Раҳмон ба соҳаи илму маориф аҳамияти хос медиҳад. сохта ба истифода додани муассисаҳои таҳсилоти муосир, таъмини шароити омӯзиш ва ҳавасмандсозии ҷавонон далели равшани ин сиёсати хиратмандона мебошад. дар ҳар як суханронии худ пешвои миллат ҷавононро ба омӯзиши илм, забонҳои хориҷӣ ва технологияҳои замонавӣ даъват менамояд. дар замони муосир бедонистани забонҳои хориҷӣ ва технологияи нав омода кардани мутахассисони соҳибкасб ғайриимкон аст. навгониҳои илмӣ маҳз тавассути забонҳои хориҷӣ дастрасӣ ҷомеа мегарданд. дар чунин шароит озмунҳои ҷумҳуриявӣ ҳамчун майдони рушди қобилияти зеҳнӣ ва эҷодии ҷавонон хизмат мекунанд. яке аз чунин иқдомҳои муҳими миллӣ озмуни ҷумҳуриявии фурӯғи субҳи доноӣ китоб аст мебошад, ки бо ташаббуси бевоситаи пешвои муаззами миллат роҳандозӣ шудааст. ҳадафи он баландбардоштани завқи китобхонӣ, дарёфти чеҳраҳои нави суханвару сухандон, таҳкими худшиносии миллӣ ва рушди маънавияти ҷомеа мебошад. боиси ифтихор аст, ки Марворид Бойзода, омӯзгори ҷавони донишгоҳи давлатии омӯзгории Тоҷикистон ба номи Садриддин Айнӣ дар даври ниҳоии озмуни ҷумҳуриявии фурӯғи субҳи доноӣ китоб аст, фаъолона иштирок намуда миёни омӯзгорон, ходимони илмӣ, аҳли фарҳанг ва эҷод сазовори ҷойи сеюм гардид. ин ғолибият на танҳо дастоварди шахсии ӯ, балки далели равшани иқтидори баланди ҷавонони тоҷик дар арсаи илм ва фарҳанг мебошад. он нишон медиҳад, ки омӯзгори ҷавон метавонад ҳамзамон муҳаққиқ, суханвар ва таблиғгари фарҳанги миллӣ бошад. тӯли 2 сол мешавад, ки дар озмуни ҷумҳуриявӣ фурӯғи субҳи доноӣ китоб аст. тайёрии ҷиддӣ медидам ва имсол бори аввал аст, ки ман дар ин озмун иштирок намудам ва тавонистам кӯшиш намудам, ки то ба даври ҷумҳурӣ рафта расам ва ин ҳам шуд. боиси хушбахтӣ аст, ки ман дар соли аввал то даври ҷумҳурӣ рафтам ва сазовори ҷои намоён гардидам. як хусусияти хубаш дигараш дар он аст, ки мо бо дӯст пайдо намудем, бо дигар минтақаҳо робитаи дӯстӣ намуда истодаем. аз Бадахшону Хатлону дигар ҷойҳо омӯзгорон буданд, кормандони зинаҳои гуногун иштирок намуданд. мо бо ҳамдигар робитаи дӯстӣ кардем ва байни мо шояд омӯзгор будем. аз ин сабаб бошад муомилаи рафтори хуб доштем ва байни мо рақобат набуд. ба ҳамдигар кӯшиш мекардем ёрӣ расонем. шахсан ман ҳамарӯза дар китобхонаи миллӣ нишаста онҷо китоб мутолиа мекардам. шароитам хуб буд. ҳарчи имрӯз ки мо дар як шароити хуб зиндагӣ дорем, ҳарчи ки мехостам дастрас карда метавонистам. ростӣ давраи шаҳрӣ бароям камтар душвор буд, чунки барои ман соли аввал буд ки иштирок мекардам. вақте ки сафи иштирокчиён дар давраи шаҳрӣ зиёдтар буд, камтар ҳаяҷону эҳсосоту ҳиссиёти инсон дигар мешавад. лекин ба хубӣ паси сар шуд. аъзои ҳакамон ҳақбидона назар карданд, бо мо бо як муомилаву рафтори хуб рафтор намуданд. саволҳояшон ҳам хуб буд. ба ягон душворӣ монеа нашудам. ҳатто вақте ки баромад карда баромадам, он нафарое ки рақибҳои ман буданд, ҳамаи онҳо гуфтанд, ки шумо нағз баромад кардед, мо аз баромади шумо розӣ ҳастем. ғолибият бароям хеле таъсири калон расонд. ман боз ҳам мехоҳам, кӯшиш мекунам, ки аз ин зиёдтар ба китобхона банд шавам. китоб дар ҳақиқат дар ҳаёти инсон нақши муҳим дорад. вақте ки мо рӯ ба китобхонӣ меорем, ҳар як китобе ки ман хондам, аз ҳар як кадоми вай ба худам як таҷрибаи зиндагӣ гирифтам. дар ҷомеаи Тоҷикистон нақши занон дар ҳама соҳаҳо бениҳоят калон аст ва махсусан дар соҳаи маориф нақши занон дар тарбияи насли наврас, ҷавонон
баръало эҳсос карда мешавад ва ин ҳам нишона аз он аст ки сиёсати пешгирифтаи асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар самти баланд бардоштани мақоми зан дар ҷомеа эҳсос карда мешавад ва озмунҳои ҷумҳуриявие ки таи чанд соли охир бо ибтикори бевоситаи пешвои муаззами миллат ба роҳ монда мешаванд, нишона аз он ҳастанд ки роҳбари давлат таваҷҷӯҳи худро ба ҳама қишрҳои ҷомеа равона кардааст. Дар баргузории озмуни фуруғи субҳи доноӣ китоб аст аз ҳисоби ҳайати омӯзгорон ва донишҷӯёни донишгоҳ то ба даври ҷумҳуриявӣ 7 нафар роҳ ёфтанд ки боиси хушнудӣ аст ки 6 нафари онҳо 1 нафар ҷои сеюм ва 5 нафари дигар ҷойҳои дуюмро сазовор шуданд ки яке аз ин иштирокчиён муаллимаи донишгоҳ Боизода Марворид мебошад ки новобаста аз зани ҷавон буданашон ҳам дар таълиму тарбияи ҷавонон, ҳам дар пешбурди корҳои илмӣ муваффақ ҳастанд ва таи 2-3 соли охир бисёрам завқ доштанд ки дар ҳамин озмун иштирок кунанд. Марворид Боизода соли 2016 факултети филологияи Донишгоҳи Миллии Тоҷикистонро хатм намуда, аз соли 2017 фаъолияти омӯзгории худро дар Донишгоҳи давлатии омӯзгории Тоҷикистон ба номи Садриддин Айнӣ оғоз кардааст. Аз рӯзҳои аввал ӯ худро ҳамчун омӯзгори фаъол, ташаббускор ва масъул муаррифӣ намуд. ӯ дар вазифаҳои гуногуни ташкилотиву омӯзгорӣ, аз ҷумла дар факултети педагогика ҳамчун раиси кураторони факултет, сармутахассиси шуъбаи дуюми донишгоҳ ва айни замон муовини декан оид ба корҳои илмии факултети психология фаъолият дорад. Дар баробари ин, пайваста аз пайи ҷустуҷӯи илм буда, муаллифи мақолаҳои сершумори илмӣ ва оммавӣ мебошад. сарчашмаи таълим аз тарбия вобастагӣ дорад. Ман ҳамарӯза дар рафти дарс 5 дақиқа ҳамеша аз рафти тарбия дигар чизҳо ба донишҷӯён мефаҳмонам. Ба шогирдонам ҳамеша таъкид мекунам ки вақтро беҳуда нагузаронанд. рафта вақтҳои холигӣ дар китобхона нишаста китоб мутолиа кунед. мегӯям ояндаи худро фикр кунед. дар ҷое ки инсон зиндагӣ мекунад, онҷоро ҳатман бояд дӯст дорад. мо дар як давлати тинҷу орому осуда зиндагӣ карда истодаем. шукрона аз он мекунем ки чунин давлату чунин пешвои миллат дорем. ҳамеша мегӯям шукргузор бошед, хонед, дар оянда касби худро интихоб кунед, як нафаре бошед ки дар ҷомеа шумо саҳмгузор бошед. чунки ояндаи давлату миллат дар дасти ҷавонони ояндаи мо ҳаст. ҳамеша онҳоро дар ин рӯҳия тарбия мекунам, барояшон мефаҳмонам. дар донишгоҳи давлатии омӯзгории Тоҷикистон ба номи устод Садриддин Айнӣ таи чанд соли охир як фазои бисёр ҷолиб ва муҳим ва фазои созанда ба вуҷуд омадааст ки бо ибтикори бевоситаи ректори донишгоҳ дар ҳар маврид аз байни ҳам донишҷӯён, ҳам устодон, махсусан ҷавонҳо истеъдодҳои тоза, истеъдодҳои нодир кашф карда мешавад ва ба ҷомеаи имрӯзии Тоҷикистон муаррифӣ карда мешавад. ва аз ҷумлаи ҳамин Марворид мебошад. Марворид воқеан як духтари бисёр ба истеъдоди чандсамта дорад. Умуман парварда ва ба камолрасидаи муҳити фарҳангию, илмию, адабии ҳамин донишгоҳи мо ҳаст ва ин таҷассумкунандаи як насли омӯзгорон, устодон, унвонҷӯён ва олимони ҷавони донишгоҳи мо мебошад. таҷрибаи фаъолияти Марворид Боизода собит месозад ки ҷавонон метавонанд ҳамзамон омӯзгор, муҳаққиқ ва пешбарандаи маънавият бошанд. ояндаи илми тоҷик маҳз дар дасти чунин ҷавонони донишманд, масъул ва ватандӯст қарор дорад. иштирок дар конфронсҳои илмии байналмилалии Марворид Боизода, аз ҷумла тариқи онлайн, дар Федератсияи Россия соҳиб гардидани диплом, сертификат ва сипосномаҳо далели ҷиддияти ӯ дар роҳи илм аст. айни ҳол корҳои илмии таҳқиқотиро идома дода, дар рӯзҳои наздик ҳимояи рисолаи илмиро дар назар дорад. агар ҷавонон бо чунин ирода ва муҳаббат ба илм қадам гузоранд, илми тоҷик метавонад ба сатҳи нав баромада дар арсаи байналмилалӣ мақоми шоиста касб намояд. аз он сарфарозам ки ман ҳамарӯза
در وقتهای خالگی هم همیشه کتاب مطالعه میکنم و کوشش میکنم که خود در کارهای جمعیتی، خود در کارهای علمی همیشه سهمگذار باشم و من بیشتر مقاله زیاد می نویسم و در سطح جمهوری و بیرون از جمهوری نیز مقاله های من روی چاپ آمدن، از جمله در فدراسیون روسیه من در آنجا طریق آنلاین اشتراک نمودم و با من دیپلم و جایزه این چیزها را قدردانی نمودن و وقتی که من به این چیزها نائل میگردم از طرف دانشگاه حتما مرا قدردانی میکنن، احسن میگن و این باعث افتخار من است و من بیشتر و بیشتر کوشش میکنم که باز از این زیادتر من این موفقیت ها را نائل گردم. مشاهده میکنم یک جوان، یک دختری جوانی بسیار جوینده، با اراده و جدی است و هر کاری که عزم کند حتما به اون مقصدش میرسد. در جامعه امروزی ما این خیلی جوانان خیلی انگشت شمار هستند که مثلا از پی یک مقصد معین گذارده از پس اون رود و به مقصد برسد. و همین چند سال آخر که ما تلاش کردیم و کوشش کردیم و همراه مروارید کار کردیم و در سمت مثلا در فروغ صوب دانایی هدفش مثلا برنده شدن بود و بسیار کوشش کرد به این مقصد رسید و به هدفش رسید. برای من گمان میکنم که مروارید یک نمونه جوانهای کوشا، جوانهای صاحب استعداد، جوانهایی که برای آینده تاجیکستان، برای آبادی تاجیکستان تلاش میکنند و در پیاده کردن آرمان‌های سرور دولت ما در سمت دستگیری جوانان این کس نمونه عبرت هستند. من گمان میکنم که برای همه جوانای ما باید نمونه عبرت باشد. مروارید بایزاده امروز تنها یک آموزگار جوان یا غالب آزمون با نفوذ جمهوریوی فروغ صبح دانایی کتاب است نیست. او نماینده روشن نسل نو جوانان دانشمند است که دانش را همچون امانت و مسئولیت بزرگ درک می نماید. در برابر آموزش و تحقیق تلاش اساسی او بر آن روانه شده است که هر آنچه که خود با زحمت، مطالعه و تجربه آموخته است بی‌دریغ به دانشجویان آموزاند و در قلب آنها محبت به علم، کتاب و اندیشه ملی پرورش نماید. فعالیت آموزگاری مروارید بایزاده از دایره صنفخانه محدود نمی شود. او می کوشد دانشجویان را به تفکر مستقل، تحلیل عمیق و جستجوی علمی راهنمایی کند تا آنها نه تنها صاحب معلومات بلکه صاحب اندیشه و مسئولیت شناس به کمال رسند. این روش دلیل آن است که آموزگاری برای او تنها انتقال دهنده دانش نیست بلکه تربیتگر تفکر و راهنمای راه زندگی است. همچون آموزگار جوان ما توانستیم که در آزمون جمهوریوی فروغ صبح دانایی کتاب است اشتراک نموده مهارت و ملکه و دانش خود را نشان دهیم و من به آن تمام دانشجویان و نفرانی که میخواهند در این آزمون اشتراک کنند همین را توصیه میدهم که در این آزمون فقط تلاش و زحمت در کار آنها اشتراک نمایند، همه روزه رفته در کتابخانه ها نشسته کتاب از روی کدام نامیناسی که نباشد کتاب ها را مطالعه نمایند، کوشش و تلاش کرده حتما به هدف و مقصد میرسی. من همچون یک آموزگار جوان امروز به همه دانشجویان، به همه اشتراک کنندگان آینده، خلاصه به تمام مردم کشور عزیزمان توصیه میدیم که در چنین آزمون ها اشتراک نمایند و دانش و مهارت و ملکه خود را نیز به مانند آنها نشان دهند. اشتراک کردن در آزمون فروغ صبح دانایی کتاب است پیش از همه برای بلند برداشتن ذوق کتابخوانی، رشد نیروی ذهنی، ارج گذاشتن به ارزش‌های ملی و فرهنگی و اینچنین تشویق مطالعه کتابخوانی در بین اهالی چه کلانسال چه نورسان مساعدت میکند و ما نیز دستاورد این آموزگاران و هم دانشجویان خود را به نهایت قدردانی میکنیم و باوری داریم که سالهای من بعد نیز به مثل بایزاده مروارید از بین جوان دختران، از بین آموزگاران ما نمایندگانی پیدا میشوند که تا به سطح شاه جایزه رفته رسند. بایزاده مروارید شاید در آینده یکی از زنهای فعال جامعه ما باشد برای پیشبرد جمعیت، برای ترغیب و تشویق همچون یک بانو که دارای چنین قابلیت ها است برای
دانشجویان و برای بانوان دیگری شاید کشور یک نمونه عبرت باشد. ما از همکاری با مروارید افتخار داریم و برای خودمان کمال شایسته میدونیم که چون یک بانو با ما همکار است، هم در رابطه است و دائم برای تکمیل دانشش، برای آن اثرهایی که مطالعه میکند، آن جاهایی که او با او شاید که نافهما باشد، فاکولته فیلولوژی تاجیک هم وقت در خدمت او هستند. در اینجا استادان بزرگ هستند که با او همکاری میکنند و همین شوق و رغبت و همین عشق بی اندازه به دانشش بود که این ما شاهد شدیم که در آزمون فروغ صبح دانای کتاب است میان آموزگاران مؤسسه تحصیلات عالی کسبی سزاوار جای سوم شد. برای یک بانو سزاوار شدن به این مرتبه و یا به این جایگاه کاری سهل و ساده نیست، از انسان بسیار زحمت ها میطلبد و او در خلاصه میتوان گویم که یک زنی زحمت طلب، یک زنی پسندیده و شایسته و آزاده است. هدف اساسی مروارید بایزاده مشرف گردیدن به عنوان نامزد علم‌های فیلولوژی می باشد. این آرمان نتیجه زحمت پیوسته، جستجوهای علمی و محبت بی‌اندازه به زبان و ادبیات تاجیک است. با در نظر داشت اراده قوی، مسئولیت شناسی و فعالیت گسترده علمی او، با باوری کامل میتوان گفت که این جوان دانشمند در آینده نزدیک به این مرحله مهم علمی میرسد و در قطار محققان ورزیده کشور مقام شایسته کسب خواهد کرد. پدر و مادرم همیشه آرزو میکردند که من در راه علم موفق باشم و امروز که آنها در قید حیات نیستند، من همیشه کوشش میکنم که آرزوهای آنها رو عملی سازم. من همه روزه بعد از ساعتهای خالی که دارم رفته در کتابخانه ملی می نشینم، روی این کارم کار برده ایستادم. از روی اختصاص فیلولوژی تاجیک، زبان، ادبیات من میخواهم نامزدیم را حمایت کنم، در آینده یکی از منعقدهای شناخته باشم و کوشش کرده ایستادم که در همین سال به اتمام رسانم و نامزدی خود را حمایت کنم. ما با باوری کامل گفته میتوانیم که مروارید در آینده اون موضوعی که در راه علم انتخاب کرده است و نیت دارد که درجه علمی نامزد علم‌های فیلولوژی را به دست آورد، با باوری کامل گفته میتوانیم که به دست میآورد و فکر میکنم که آینده مروارید در راه علم درخشان است. همین طور مروارید بایزاده همچون آموزگار، محقق جوان و شخص فعال جامعه نمونه عبرت است برای نسل جوان. او رمز آن است که با دانش، مهنت و صداقت به علم می توان نه تنها آرزوهای شخصی را عملی ساخت، بلکه در بنیاد فردای معنوی و علمی کشور نیز سهمی ارزنده گذاشت. آینده از آن چنین جوانان است، جوانانی که به علم باور دارند و با آن زندگی می کنند.